اویس ملک۔ جی۔ تیݙی بھیݨ ڄمی ہے، کیا اظہار خیال کریسیں توں؟ بھرا بھیݨیں دا ماݨ ہوندن۔ ایویں سمجھو، 16 سالاں دی بھیݨ دے نال 3-4 سالاں دا بھرا ہووے نا، تاں ایویں لڳدے، ایویں سمجھو، بھیݨ دے نال سکیورٹی گارڈ ودے۔ اے ڳالھ تیری حقیقت ہے اویس ملک۔ جی ہاں۔ یقین کر۔ توں ہݨ خوش تاں ہیں، مونجھا تاں ہیں بھیݨ واسطے؟ نہ، دعا منگی میں۔ اچھا۔ ہاں۔ بھرا چنڳے ہوندن، بھیݨ چنڳے ہوندن؟ بھرا نعمت، بھیݨ رحمت۔ ہے تیری آکھیا ہوئے۔ کہیں ݙسے تیکوں؟ پتہ ہے، ایݙے دا ٹک ٹاکر تھیا ٻیٹھا، ایں ڳالھ دا پتہ نہ ہووے۔ تیکوں کون ݙسے ٹک ٹاکر ہے، توں کوڑ تے ودے۔ ہاں، تے اتنیاں ویڈیوآں جو بݨائی وداں۔ ویڈیو بݨاوݨ نال توں اپݨے منہ نال میاں مٹھو بݨدا ٻیٹھا نا۔ تیکوں وی آہدے وی ٹک ٹاکر ہے۔ ہاں۔ نہیں، لوگ ڳالھیں کرݨ والے، نہیں وݙا ٹک ٹاکر آ ڳئے۔ ہاں، تے وت ہی بݨیندا تاں ہاں ویڈیو۔ ویڈیو تے بݨیندے، لیکن لوگ آہدن وی ایویں کوڑ تے ودے۔ اے جیڑھا آہدن نا خون دا کوڑ، اتھوں ٻہوں افسوس لڳدے۔ افسوس نہ، اے جیڑھا وی ٹک ٹاکر ہے توں، اے تیکوں بھل ہے۔ ٹک ٹاکر ہی جان؟ نہیں، اے غلط۔ ہیں؟ انہاں دی ڳالھ غلط ہے۔ انہاں دی ڳالھ۔ ویڈیو ݙیہدن وت ہی ٹک ٹاکر نہیں سمجھدے۔ ویسے توں ہیں صحیح ٹک ٹاکر؟ ہاں تے ہاں تے صحیح۔ ہیں؟ ہاں تے صحیح۔ میں تاں نہیں لڳدا۔ کیوں نہ لڳدا؟ ہک چاچو آکھی نہ پیا۔ ہاں؟ ہک چاچو آکھی نہ پیا۔ ہک چاچو آکھی پئے تے۔ ہک چاچو مار کما ݙسیا نہ، تے لکائی رہسی، اپݨی شکایت نہ ݙسیسی۔ ہک چاچو کوں آکھے، توں وݙا ہیں ٹک ٹاکر۔ ہیں؟ اے تاں ڳالھ کجھ نہیں۔ اے تیری بےعزتی ہے۔ ہݨ ݙس وت۔ ولا کر۔ بےعزتی نہیں۔ ہاں۔ کیسے بےعزتی نہیں دا؟ اے تاں کھلݨی ڳالھ ہے۔ اے کھلݨی ڳالھ نہیں، او آکھیا اساں نہیں منیندے ٹک ٹاکر، اے وݙا ہے ٹک ٹاکر۔ تے فون تاں کیوں ݙیہدا وت؟ ہاں، اے غلطی ہے، اوندے جیڑھی فون تے ݙیہدے تک۔ ہک تے ݙیکھے نا، یا لائک کرے، یا وت ایں آکھے نا۔ ہاں۔ انہاں چوں ہک کم کرے۔ اے ٹھیک آ بھائی۔ ترائے آپشن تاں صحیح گھتن ہوندے اڳوں۔ اچھا۔ ٻیا کو حال احوال ݙے، مسئلہ اے وی بھلا عید ݙیوݨی پوسی بھیݨ کوں۔ ہاں، وݙی تاں تھی وے۔ پہلے میں چاہیے۔ پہلے عید آ ڳئی ہے نا بھلا۔ ہاں، تے وݙی کتھاں تھی؟ عید ݙیوݨے پونے نا بھیݨ کوں۔ چھوٹی ہووے۔ ہاں؟ تھوڑی چھوٹی ہووے۔ ہو۔ کٹیسیں صحیح؟ چھوٹی جو۔ اتنا اوکھا منگئی میں۔ کٹیساں ولا۔ میں مطلب چھوٹی ہوسی تیں کن توں مانج کٹسیں۔ نہ کٹیسیں؟ خوشیاں آ ڳئن۔ ہاں، خوشیاں آ ڳئن تے غمیاں ٹل ڳئن۔ غمیاں ٹل ڳئن۔ توں بھلا تے بڑے خوشیاں ٹل ڳئن۔ او آکھن کملا ہے اویس ملک ہے۔ اصل پٹھا چلدا پیا ہونا، جیویں تیری سائیکل پٹھی چلدی ہے۔ ہے نا؟ سائیکل نہیں، وہی چیز دا آہدا ٻیٹھا ہے۔ تیرا عقل پٹھا چلدا پیا۔ وہی چیز۔ وہی کیڑھی چیز ہے؟ پیراں چ جیڑھی پویندی ہے۔ جُتی۔ آئی سدھی پاتی ٻیٹھے، اے ڳالھ کوئی نہیں۔ شکل تیری پیلی پیلی تھئی ٻیٹھی ہے۔ ہاں۔ ہݨ لڳدا ہے مکا ودے۔ اچھا، اچھا۔ تے اے فلٹر جیڑھا نا، ماہ رمضان وچ نا، خون اوکھا ملدا ذرا، ہے نا؟ ہاں، اوکھا ملدا ہے۔ ہے نا؟ ہاں، وت مہربانی جیڑھے ݙیندن۔ ہاں، اے شکل تیری پیلی، میں ولا سیٹ کر تاں چھوڑا نا موبائل نال۔ ہاں۔ لیکن اگر اوریجنل ونڄے نا، مطلب ولا۔ وت لوک آکھسن، اویس ملک، اے جاں ٹھیک ہے۔ ہاں، اے تیری حیاتی ہوئی، ٹھیک ہے۔ شوخ تھی ویندا نا ولا۔ چٹا۔ بس دعا منگ اخیر تے، تے بس جلدے پئے بس۔ ہاں؟ دعا منگ چا۔ ݙیکھݨ آلیاں واسطے، ساریاں واسطے۔ جیویں کہ منگدا ہونا، منگ دعا۔ اللہ سائیاں ہر کہیں دیاں خوشیاں آن، غمیاں ٹالا ݙے۔ اچھا۔ ہاں۔ ماہ رمضان صدقہ جیڑھے بیمار ہن۔ جیڑھے بیمار ہن، اے ماہ رمضان دا صدقہ، انہاں کوں ٹھیک کر۔ تے تیکوں وی۔ میکوں وی صحت ݙے یا اللہ۔ آمین۔ آمین تاں اوہے آکھسن۔ توں آکھ نا آمین ثم آمین۔ آمین ثم آمین۔